الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. آمنت بالله، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. فقال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام احباب بآواز بلند آقائے دو جہاں دی بارگاہ بے کس پناہ دے اندر ایں عقیدے اور عقیدت دے نال، ایں یقین اور تیقن دے نال، ایں خلوص اور اخلاص دے نال ہدیہ درود و سلام پیش کرو۔ یقین کامل یہ ہونا چاہیے کہ مدینے سے، نجف سے، کربلا سے آتا ہے، مدینے سے، نجف سے، کربلا سے آتا ہے، ہم فقیروں کا رزق بھی تو ایک انوکھی ادا سے آتا ہے۔ جب بھی پڑھو درود محمد و آل محمد پر، سمجھو کہ جواب در مصطفیٰ سے آتا ہے، سمجھو کہ جواب در مصطفیٰ سے آتا ہے۔ ایں عقیدے دے نال بآواز بلند پڑھنے، ہتھاں کوں لہرا تے پڑھنے کہ اساں پڑھدوں، مدینے دے تاجدار سݨدن تے سݨ تے جواب عطا کرن۔ بآواز بلند چادراں کوں ہتھ گاڑ تے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ جتنے احباب ٻیٹھو سٹیج دی جانب توجہ رکھݨی، گج وج تے آقا و مولا دی بارگاہ وچ ہدیہ درود و سلام۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ نفرت کرݨ دا قانون کینی، نفرت کرݨ دا قانون کینی، ولا وی لڳدا ہے سکون کینی۔ نفرت کرݨ دا قانون کینی، ولا وی لڳدا ہے سکون کینی۔ نہیں پڑھدا رونق درود جیڑھا، حلالی سمجھی او خون کینی۔ اپݨے آقا و مولا دے نال محبت دا اظہار بآواز بلند گج وج تے پڑھو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ قطرہ قطرہ درود پڑھتا ہے، ذرہ ذرہ درود پڑھتا ہے، قطرہ قطرہ درود پڑھتا ہے، ذرہ ذرہ درود پڑھتا ہے۔ میرے نبی پہ تو یارو خود میرا اللہ درود پڑھتا ہے۔ میرے نبی پہ تو یارو خود میرا اللہ درود پڑھتا ہے۔ اے شہنشاہ مدینہ، الصلاة والسلام، زینت عرش معلیٰ، الصلاة والسلام، رب هب لي أمتي کہتے ہوئے پیدا ہوئے، رب نے فرمایا کہ بخشا، الصلاة والسلام۔ اور میں وہ سنی ہوں جمیل قادری، مرنے کے بعد میرا لاشہ بھی کہے گا الصلاة والسلام۔ میرا لاشہ بھی کہے گا الصلاة والسلام۔ عجیب فیض ہے آقا تیری محبت میں، عجیب فیض ہے آقا تیری محبت میں، درود تجھ پہ پڑھوں اور خود سنور جاؤں، درود تجھ پہ پڑھوں اور خود سنور جاؤں۔ الحمدللہ ثم الحمدللہ کہ اڄ ہک واری ول اللہ اور اوندے پیارے حبیب آقائے دو جہاں نور مجسم رحمت عالم سید عالم احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر دی محفل دے وچ حاضری دا شرف حاصل تھیندا پئے۔ مبارکباد دے مستحق جناب حافظ محمد سکندر سلطان میرانی صاحب، جنہاں نے بہت ہی خوبصورت بزم سجائی اور خصوص بالخصوص اڄ دی اے بزم، اڄ دی پروقار محفل، اساݙے بزرگ جناب ملک سومار صاحب مرحوم دے ایصال ثواب واسطے دعا ہے کہ اللہ رب العزت مرحوم و مغفور دے درجات بلند فرماوے، اڄ دی محفل کوں انہاں دے واسطے ذریعہ نجات بݨاوے اور انہاں کوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محفل کچہری نصیب فرماوے۔ احباب دی محترم، جیویں سوہݨی محفل سجی پئی ہے، سوہݨا پنڈال سجیا پئے، سوہݨے آقا دے عاشق، آقا دے غلام آئے ٻیٹھن، ایویں سوہݨے ذوق دا اظہار کرݨا ہے۔ ہک واری ذوق دا اظہار کریندے ہوئے نعرے دا جواب ݙیو، میکوں پتہ چل ونڄے کہ تساں باذوق تھی تے ٻیٹھے وے۔ نعرہ تکبیر۔ ہتھاں کوں چا تے رب دے ناں تے ہتھ بلند کرݨے، ݙوہیں ہتھاں کوں چا تے دعا کرݨا، مولا جیڑھا تیݙے ناں تے ہتھ چاوے، ساری زندگی کہیں دا محتاج نہ تھیوے، ہتھ جھکے تاں صرف تیݙے در تے جھکے۔ ہتھاں کوں چا تے نعرہ۔ میلاد النبی۔ احباب محترم، بہت ہی پیاری محفل ہے، ایصال ثواب دی محفل ہے۔ انشاءاللہ العزیز باذوق تھی تے ٻاہسوں، معروف ثنا خوان تشریف گھن امسن، انہاں دی نعت وی سݨسوں، علماء کرام تشریف گھن امسن، انہاں دا نورانی وجدانی خطاب وی سماعت کریسوں، اور انشاءاللہ العزیز ولی کامل دے نورانی چہرے دی زیارت وی کریسوں، اور آپ کولوں دعا وی گھنسوں۔ ذوق دے نال ٻاہوݨا انشاءاللہ۔ تے محفل دے وچ نعرہ لڳے تے نعرے دا جواب ݙیوݨے، سبحان اللہ آکھݨی پوے تے سبحان اللہ وی آکھݨی ہے، کنجوسی دا اظہار نہیں کرݨا۔ او احباب محترم، میں نوکری دا آغاز حمدیہ جملیاں دے نال کرݨا چاہنداں، اوندے نال ہی میں تلاوت کلام رحمان واسطے دعوت پیش کریساں کہ رب تو وہ ہے، رب تو وہ ہے جس سے مانگو عطا کرتا ہے، جس سے نہ مانگو پھر بھی بے پناہ دیتا ہے۔ شام کوں سی فرشتے سارے گناہ چا تے ویندن تے سویرے اوہے فرشتے ساݙا رزق چا تے آ ویندن۔ سارا ݙینہہ اساں بے شک گناہ کروں، جھوٹ ٻولوں، غیبت کروں، چغلیاں کروں، رب کتنا کریم ہے، سویرے انہاں فرشتے نال رزق ݙے چھوڑیندے۔ ٹھیک ہے، رب دی بے نیازی دا شکر ادا کریں۔ میں ہر بندے دے ݙوہیں ہتھاں دی زیارت کرݨا چاہنداں۔ رب دے ناں تے ہک واری ہتھاں کوں قربان کر تے آکھو سبحان اللہ۔ رب تو وہ ہے جس سے مانگو عطا کرتا ہے، جس سے نہ مانگو پھر بھی بے پناہ دیتا ہے۔ تاں ول اساں کیوں نہ آکھوں کہ مولا، جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے، میرے مولا، جب تیری شان کریمی پہ یہ نظر جاتی ہے تو زندگی کتنے ہی مراحل سے گزر جاتی ہے۔ بن مانگے ہی دیے جاتا ہے دینے والا، ابھی ہاتھ اٹھتے ہی نہیں تو جھولی بھر جاتی ہے۔ بن مانگے ہی دیے جاتا ہے دینے والا، ابھی ہاتھ اٹھتے ہی نہیں تو جھولی ہماری بھر جاتی ہے۔ تو پیر وارث علی شاہ رحمۃ اللہ تعالیٰ علیہ رب دی حمد کیویں بیان کریندن؟ آپ لکھدن کہ مولا، تیری حمد بھلا کون کر سکدا، توں تاں مٹی وچ نور سما ݙیندا ہیں۔ سوہݨا ربا، تیری حمد بیان کرݨ دی ساݙے اندر اتنی جرات، اتنی طاقت، توں تاں پروردگار ہیں، مٹی دے وچ نور پیدا کر ݙیندیں۔ اگر سمجھ نہ لڳی ہووے، میں ݙس ݙینداں کہ میں وی مٹی دا بݨیل ہاں، تساں وی مٹی دے بݨیل ہو۔ یقیناً ہر بندہ مٹی دا بݨیل ہے، تے ہر بندے دے جسم دے اندر ہن ݙو اکھاں۔ انہاں اکھاں دے وچ ہے نور، جیندی اکھاں وچ نور، او ٻولے یار ضرور۔ پیر وارث علی شاہ رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمیندن کہ میرے مولا، تیری حمد بھلا کون کر سکدا، توں تاں مٹی وچ نور سما ݙیندیں، ݙینہہ سورج نال کریں روشن، رات تاریاں نال سجا ݙیندیں، ݙیویں شہنشاہیاں پھڑ کے منگدیاں نوں، جد نظر کرم دی توں پا ݙیندیں، بھاویں ہووے استاد فرشتیاں دا، بھاویں ہووے استاد فرشتیاں دا، ڳل لعنت دے طوق توں پا ݙیندیں، کتھے موسیٰ نوں جلوہ وکھاندا ہی نہیں، کتھے طور نوں ایویں ہی جلا ݙیندیں۔ جے چاہویں اپݨے یار نوں آپ ملݨا، پھر جبریل نوں فٹ پہنچا ݙیندیں۔ اساں کیوں نہ آکھوں کہ مولا، تیری حمد بھلا کون کر سکدا، توں تاں مٹی وچوں نور سما ݙیندیں۔